روٹی چاہیے نا، ڄلدے پئے ہیں اتھائیں۔ روڈ تاں تساں ݙیکھو، ٻہوں ہی خوبصورت لوکیشن۔ گݙے ریڑھی تے چائی ویندے ہیں داݨے۔ اے ہݨ توں کیا چائی ویندے، روٹی ہے بھاڄی ہے؟ داݨے، داݨے۔ داݨے، امان۔ میں بݨاواں۔ السلام علیکم ویور، امید ہے تساں سارے دوست ٹھیک ہوسو۔ ویور، اڄ اساں تھل دے وچ دھوڑو دھوڑ تھئے پئے ہیں۔ جیویں کہ تساں پچھلی ویڈیو میݙی ݙٹھی ہئی، میں تھل آیا وداں، اتھاں تھریشر آئی کھڑی ہے، اساں اپݨی ٻار ڳویندے پئے ہیں۔ ادھی ٻار ڳئی ہے ڳویج، تے اساں اݙا ہݨ ٻیا لیندے پئے ہیں۔ اسمیلا سڳو میݙے نال ودے۔ اچھا، ہݨ اسمیلے سڳو کن پچھدے ہیں کہ توں جو آیا ٻیٹھیں، اساں دھوڑو دھوڑ تھئے ٻیٹھے ہیں، اساں ݙوہیں کوں اے رڑھ ڳہاوݨ والا، کݨک والا سیزن ٻہوں زیادہ اوکھا محسوس تھیندے، کیونکہ اتھاں کت ہوندی ہے، اوندے وچ ساکن برداشت نہیں تھیندا۔ پٹکے ٻدھی ٻیٹھے ہیں، جس ٹائم گݙا چینے ہیں تاں منہ تے وڑھینے ہیں۔ حال ہے، توں کیا فیل کریندا ٻیٹھیں؟ اوئے مویا، میں کیا فیل کریندا پیا؟ میں تاں بس جان چھٹے تے نکل ڄلوں ہیں، میکوں بس تک پتے ونگار دا کم ہے، ایہو بخار اس دے۔ ہاں، اصل ڳالھ جیڑھی تہاکوں ݙساں، سارے دیہات دے لوگ ہن نا، ونگار ہک ٻئے دی کھانن، ہیلپ کرن، انہاں کوئی مزور اساں کوئی نہیں لائی پئے، ہک ٻئے نال سݙی ٻیٹھے، مدد کروینے ہیں۔ او ساݙے نال ٻار ڳویندے ہن، اساں انہیں نال، اے سسٹم ہوندے پئے۔ شہری لوگ اے نہ ڄاݨدے ہوسن۔ تے اساں دے بس ساݙی میں پٹا کڈھن اساں نکل ہݨ اساں بریک کیتی ٻیٹھے ہیں، اݙا ݙوجھا لاوݨے او لینے ہیں، پہلے روٹی کھاوݨی ہے۔ ناشتہ آ ڳئے، بکھ کن مردے ہیں۔ ناشتہ نہیں، روٹی ہے، مویا رل کے کھاوݨی ہے۔ اساں ناشتہ سݙنے نا، کیونکہ سویر نال اساں ایویں آ ڳئے، اساں ناشتہ ہی کرݨے۔ اونویں ݙوپہر تھیندے پئن، 1 the time تھیندا پئے، لیکن اساں سویر والی روٹی کوئی نہیں کھادی ودے، تاں ناشتے چ شامل کیتی ٻیٹھے ہیں۔ روٹی چاہیے نا، ڄلدے پئے ہیں اتھائیں۔ تے اتھاں کیوں نہیں کھاندے؟ اتھاں نلکا بھنا پئے۔ اچھا، اچھا، حال ماسٹر اوئے۔ اے سارا نئے کی وے روٹی گھن آئے۔ اے مزمل سڳو، اصل چیز اے چاہیے ودے کو مل، اے متاں کنے کھو ونڄے۔ بنتا یار، ہاں۔ سپیشل تیݙے ہݨ ساکوں ایکوں نال رکھݨا پوسی، اونجے خالی ودا ہوئے ایکوں اساں ریلوں آں۔ ہاں، اے ہݨ پروٹوکول ہے، بھاڄی شاجی روٹی۔ اے ہݨ توں کیا چاہیے ودے، روٹی ہے بھاڄی ہے؟ اے بھاڄی ہے۔ جو سارے نال ٻہہ ساݙی ہیلپ کرے، اڳاں تھی۔ تہاݙے نال تہاݙی ہیلپ کریندے پئے۔ ہاں، ٹھیک۔ ادھر ساریاں بوٹیاں میݙے کٹھے ٻہسو، میکوں کوئی نہیں ملݨی، تہاکوں ملݨی۔ چلو ٹھیک ہے، صحیح ہے، ادھے لوگ اتھاں ٻیٹھے جو لے، اساں روٹی دے پچھوں ویسوں گودا۔ تو کیوں دھوندے پئے وے؟ پاݨی بھریندے پئے، پاݨی۔ بھائی جانا سا کوئی ݙنگر تاں نہیں دے تو کھا لے جو دھوندے پئے، بورنگ تے ونڄو۔ روڈ تو بھریندا پئے۔ اے خضرا سا کوئی اتھاں ای جگہ تے روٹی کھاوݨی سے۔ اتھاں روٹی کھاوݨی سے اور سامݨے بندے آندے۔ جوانے تھریشر دا اݙا لا ݙتے غلط۔ اے ہوا دا رخ ہئی ایں سائیڈ تے انہیں منہ اݙے لائے۔ اے ایں جاہ تے اساں داݨے سٹݨے ہن، کیونکہ شیڈ ہئی کوئی نہ، پیڑ بݨیا پئے۔ ہیݙو جیݨا چاہیے ویندے دیگڑی چاہ بݨاوݨ والی۔ اے دیگڑی ہی ہے، اے پوری کوئی نہیں، وݙی گول۔ ویور اے جݨا ایکوں سوکھا کم ݙتے نے، پر سکون کم، اے جان چھڑائی ویندے کت کن۔ اوئے میں بݨاواں۔ جݨا ہتھ ہی نہیں ݙیندا پیا۔ ٻار ساݙی ڳاہ ڳئی ہے، الحمدللہ نارمل اوسط آئی ہے، مٹا وی تل ڳئے، جیڑھی بچت ہے پئی او اساں چیندے پئے گݙاں ریڑھی تے چا کے سدھا مکان، اتھاں کوٹھی کھڑی ہے، اوندے وچ رکھ ݙینے ہیں، کوئی سواری کوئی نہیں جیڑھی نال اساں گھر چا ونڄوں۔ فی الحال انہیں کوں ڳٹوں سی کے ہکی جاہ تے رکھی وینے ہیں، ول انشاءاللہ ݙوجھی ݙینہہ واپس ول آ کے اساں چیسوں۔ اور کجھ ڳٹوں سیندے وی کھڑن اور بقایا لݙیندے پئن۔ اے ڳٹوں لݙیندے پئن، اے ساکوں بچت تے چاہن، پہلے وی ہک چکر سٹن گݙیں ریڑھی تے اور ایندے اتے لݙ ݙیسوں۔ اے زیادہ نہیں چیندی، چار توں پنج ڳٹوں اساں چیندے کھڑے ہیں، بقایا فرشے تے چیسوں انہاں کوں۔ گݙیں ریڑھی تے چائی ویندے ہیں داݨے، اے ݙوجھی جاہ تے سٹݨے ہن، ول اساں ول آسوں ݙو توں ترائے ݙینہہ بعد، پچھے اساں گݙی ٹرالی تے چا ویسوں، ریڑھی تے حالی سٹیندے کھڑے۔ تھل دا علاقہ وے، تھل the road تاں تساں ݙیکھو، ٻہوں ہی خوبصورت لوکیشن ہے۔ ویور، اے بندہ اے ڈرائیور ہی وے۔ اے گݙاں ریڑھی ایہندی ہے پئی، اساں ایکوں ونگار تے سݙی پئے ہیں۔ اتواریں جیڑھا کم کیتے سے ونگار تے ہی کیتے سے۔ اے داݨے دے ڳٹوں، اٹھ ڳٹوں لݙی وینے ہیں، ݙو بندے اتے چڑھے ٻیٹھے ہیں، ول ایکوں پرواہ کوئی نہیں ہے۔ طاقت تاں ہسی، میکوں لڳدے خرچہ اے کریندے مردا، گھا شا تے بڑا پروٹوکول ݙیندے۔ سٹیندا رہنے ہوئے؟ جی ہاں۔ کیا سٹیندا رہنے؟ داݨے، داݨے۔ داݨے، امان، اتنی مہنگائی ہے جی، لوگیں کوں، انسانیں کوں نہیں اٹا داݨا لبھدا، لیکن اے گݙیں کوں سٹیندا کھڑے۔ واہ، واہ۔ سائیں، اڄ دے ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ اساں داݨے وی تول گھدے نا اور بھر کے ڳٹوں سی کے مکان دے اندر اساں رکھ ݙتے ہن۔ انشاءاللہ نویں ویڈیو دے نال، نویں صبح دے نال، نویں جذبے دے نال ول حاضر تھیسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔